بسم اللہ الرحمن الرحیم۔ منی واجہیں گوشداروکاں، منی موضوع ہما فتنہ بارہ ایں، فتنہانی بارہ ایں کہ اللہ تعالی نبی فرمائیں کہ فتنہ چو سیاہیں شف تہاری وڑا مان شانن، انچوک شف تہار انت تو مردم تمیز کت نہ کن، جائی میلائی سرا نندی، پدا پاد کتاں، ہو، ما سیاہی سرا نشتگاں، یا ما دگہ گندگی سرا نشتگاں، یا جاگے ڈنگریا مان شانی، یا جاگے دگہ گٹری توکا کفی، پرچا کہ آ مہم کنگا نہ ایں۔ تہاریانی توکا نزانک سیدھیں راہ کجام ایں، آ انچو روان ایں، انچو روان ایں تو آ مختلف گندانی توکا آ سمجھاں ڈیک وران ایں۔ اللہ تعالی نبی فرمائے، ہمے وڑا اے فتنہ کاینت تو تئی عقلا ہمے وڑا براں۔ تو گندے مردمے، یصبح الرجل مؤمنا، صحبا مردم، صحب کم مومنی حالتا، یعنی تو گندے مسلمان ایں، بیگاہ بو تو گندے ٹگلتا، و یمسی کافرا، بیگاہ بو تو گندے تاں آ فکر کہ صحبے گونا، بیگاہ آ فکر نہیں، پرچہ کہ ہمے فتنہ توکا، ہمے تہاریاں توکا نزاں من چون بکناں، کئی گپا بزوراں، کجام اینکرے، کجام دانشورے، کجام پروفیسرے، کجام ڈاکٹرے، سمجھے نا؟ حق ہما ہیں کہ الحق من ربک۔ عالمانی، پروفیسرانی، ڈاکٹرانی گپ گوشدارگ باں، پدا تول کنگ باں، چارگ باں، باریں یکی رائے، یکی وتی رائے داں، یہ رائے صحیح ہم بوت کت کن، غلط ہم بوت کت کن۔ یکی وتی فہمی، آئی فہم صحیح ہم بوت کت کن، غلط ہم بوت کت کن۔ بلے پدا ما چاریں کہ اے آیات متعلقہ یا اے حدیث متعلقہ صحابہ چے گوشاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریح چون کتا و صحابیان و ائمہ کرام و تابعین سرا چون عمل کتا، گڑا منا ہما زورگی ایں۔ اے نوکیں جدیدیں تعریف و سمجھے نا توجیہاتانی سرا منا زیادہ توجہ دیگی نہ ایں، سمجھتے نا؟ تو منی محترم، اللہ تعالی نبی فرمائے، ہمیں اندازہ مردم سمجھے نا، صحبا تو گندے حالاتی دیگرے مومنی ایں، بیگاہ تو گندے کافر ایں، ہمدا اعتراضات کنگا ایں، تو دی بیگاہ شر ایں، صحب تو گندے حالاتی بگڑتگا۔ سمجھے نا؟ ہمدا تو گندے چک جانی فردہ ایں، ہمدا تو گندے فردہ گار بوتا۔ ہاں، واجہ شمارا چون بوشی؟ واجہ ما اے وا، سمجھے نا، دنیا ایں تو ہمیں وڑا دنیا مطابق نہ روے تو مرچی باندا چون چلے؟ یعنی فتنہ آن توکا تو ملوث بوتے۔ بلے آ مردم کا یہ علم ہا اور آ مردم کا وتی عمل و عقیدہ توکا پختہ ایں، آئی ءَ گڑا ہچ قسم فتنہ نقصان دات کت نہ کن۔ ہمشہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، بادروا بالاعمال، نیک و صالحیں عملانی طرفا سبقت بکنے، جلدی بیائے اور بکنے تھنو تر مضبوط بکنے، چہ فتنہانی آئیگا پیسر کا فتنہ بیایاں، گڑا آ فتنہانی توکا و ترا تو بچائنت کت بکنے کہ حق کجام انت و ناحق کجام انت، جائز کجام انت و ناجائز کجام انت، گڑا ترا لیٹی گون بیا تہاریانی توکا۔ چراگے ترا گون بیا تہاریانی توکا۔ آ چراگ کجام ایں، آ لیٹ کجام ایں؟ آ کتاب اللہ، سنت رسول اللہ اور آئی سر عمل کنگ۔ تا عمل نہ کنے ہم کارانی اے۔ لیٹے منا گون بلے من بٹن نہ جتا۔ چوربتی منا گون بلے من گیس مان نہ کتا۔ تا چوربتی کار نہ داں۔ آئیا گیس مان بکن، آئیا گیس مان کنگا بعد بٹنے بجان روشن بکن۔ عمل تئی روشنائی آں۔ قرآن و حدیث تئی چراگ ایں، تئی بیٹری ایں، تئی سمجھے نا روشنائی ایں، اور آئی سر عمل کنگ آ تئی ہما روشنائی ایں کہ تو دنیا توکا پیش دارے اور روشنائے، سمجھے نا، تو اینگو آنگو تہاریان توکا نہ کفے۔ تو منی واجہ محترم، اللہ نبی فرمائیں، ویصبح کافرا، اور صحبا تو گندے آ کافر ایں، یبیع دینہ، آ وتی دینا، وتی فکرا، وتی منہجا، وتی عقیدہ بہا کن۔ بعرض من الدنیا، دنیا ءِ یا جاگے عہدہ ءِ لالچا، جائے پیشہ ءِ لالچا، منصب ءِ لالچا، مال ءِ لالچا، تعریف ءِ لالچا، کجام اندازی ءَ سمجھے نا، جاگے جائے منا مردم تعریف بکناں، من چیں معتدلی آں، من چیں روشن خیالی آں، و ہما خرابیاں قبول کنان انگو، بلکہ آہانی دفاع ءَ کن۔ سمجھے نا، اہل علمانی حق مذمتا کن، واجہ اے و تنگ نظر اے، اے بغیر وت دگہ کسا نہ منی، حالانکہ قرآن بغیر سمجھے تمام باطل ردا کنگا ایں۔ هو الذي ارسل رسول بالهدى ودين الحق ليظهره على الدين كله۔ اللہ رب العالمین وتی پیغمبر رہ داتا گوں دین حقا کہ تمامیں ادیانانی سرا اے دین غالب بہ بی، اور دین حق صرف اسلام ایں، ومن یبتغ غیر الاسلام دینا، بغیر اسلام تمام ادیان باطل ایں۔ چاہے بلے آ وتارا حق سمجھی، آ وتی جانا قربان کن، آ وتی مالا قربان کنگا ایں، بلے آ اللہ طرفا نہ ایں، آ ناحق ایں، اللہ کرا قابل قبول نہ ایں۔ سمجھے نا؟ معیار حق ہما ایں کہ اللہ گوشتا، آ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتا، ہر آ عملے، ہر آ دینے، ہر آ نظامے، ہر آ قانونے، قرآن و حدیثا چہ ڈن ایں، قرآن و حدیث توکا نہ ایں، آ باطل ایں۔ سمجھے نا؟ تو ہمائی لالچا وتی دنیا دینا بہا کنے، وتی عقیدہ بہا کنے، ہمائی تابعداریا کنے گوں۔ لباس تی ہما وڑا رو، سمجھے نا، کافرانی چہرہ، کافرانی لباس، کافرانی ڈیزائن، کافرانی رسم رواج، سور توکا، سانگ بندی توکا، زاماتی توکا، تمام مرچی کہ ما گندگا ایں فتنہ توکا ہمے وڑا مبتلا ایں کہ مردم شان دل فتنہ نہ ایں، خرابی نو خرابی نہ سمجھاں، بلکہ خوبی ہمے اندازہ فتنہ توکا کپتگ ایں کہ ما نو آ خرابیاں خرابی ہی تصور نہ کنیں۔ قرآن خراب گوشتگا، محمد صلی اللہ علیہ وسلم خراب گوشتگا۔ منی واجہ محترم، تئی دنیا گوزگا ایں۔ بلے تو اے وقتی فتنہ آں کہ وقتی اے بے پردگی آ، اے جنین و مردینان یک جاگہ ہور بوگی آ، یک جاگہ ہور بوگ تعلیم وانا، یک جاگہ ہور بوگ کار کنا، یک جاگہ ہور بوگ بے پردہ گردگ، اے تمام تمام گمراہی آں، تمام تمام فتنہ آں، تمام تمام بے غیرتی آں۔ اگر اشان توکا تو ہما اندازہ ملوث بوتگ ئے، تئی عقل ہمے اندازہ بوتگ، اے اسلام پیسر جہالتی دور بوتگاں، مرچی پدا ما اشانا شامل کنگا ایں، بہ تعلیمی شکلا، بزاں روشن خیالی شکلا، اعتدال پسندی شکلا، سمجھے نا؟ آ جنی آدم کہ پردہ کا مکمل دست فاد آئی پردہ توکایاں، ما گوشیں، اے و، سمجھے نا؟ اے و غلام اے، اے و نظام منی زندگی مقصد چی اے؟ زندگی مقصد ہمشیں کہ تو بازارا یلہ بو، گناہ غیر محرم برو بکن، گما سمجھے نا، بچکا برو ہمراہ بو گوں، اودا ٹی وی توکا بیا وترا بے پیش بدار، اودا وتی دوچاں پیش بدار، اودا وترا بسمبہین و بیا ناچ بکن، یا فلان دیوانا برو بنند گوں، فلان غیر محرمان توکا، بزاں من تعلیم والائی آں، من بلاہیں بزاں اوجا روشن خیالی آں، منا تعلیم ہا، من وتی حقا پجارگایاں۔ تو وتی حق بے حال کتا، آ مقامے، آ حدودے، آ ڈیوٹی و مقام ایک طرح تی ربا داتا، تو یلہ داتا، تو بازاری بنتگے۔ تو حق سرا نہ ئے۔ اگرچہ تو سمجھے نا، کس ترا جبراً آڑ کت نہ کن، بلے اے بزاں کہ تو ونصله جهنم، تو رسول اللہ قول خلاف ورزی کنگا ئے، اللہ ترا تیلانک دیگا ئے، برو۔ اللہ جلدی نہ کہ ترا جلدی بگی۔ اللہ تعالیٰ فرمانی، اگر من چو جلدی گناہان سرا بگران و ظالمان ظلم سرا جلدی بگران، تو اے سرزمین سرا کس پشت نہ کپی۔ پرچہ اکثریت ہمے وڑیں۔ بلے اللہ رب العالمین فرمانی، ما مہلت داتا و گرگ ءِ روچ، حساب و کتاب ءِ روچ، اے زندگی ءِ تمامیں نعمتانی حساب ما یک روچے مقرر کتا و آ روچ منا انتظار ایں، تو چہ منی آ روچاں درت کت باگی بوت کت نہ کنے، چہ منی قبضہ قدرتا تو درت کت نہ کنے۔ من ترا مہلت داتا، ترا واز بوگا ایں، ترا نصیحت بوگا ایں، ترا سمجھائینگ بوگا ایں، بلکہ تو عقل بکنے بیر بترے، اگر بیر نہ ترتے، ونصله جهنم، تئی ٹکانہ جہنم آس ایں، وساءت مصیرا، و آ چونیں خرابیں جاگہے۔ تو منی واجہ محترم، مردم وتی دینا جاگہ چاہے تو گندے پہ وتی عہدہ لالچا ہما طرفا شو، پہ دنیاوی لالچی ہما طرفا شو، پہ نوکری و کاری ہما طرفا شو، پہ وتی تعریفی واسطہ ہما طرفا شو، منا دنیا تعریف بکن۔ سمجھتے نا؟ تو اللہ تعالیٰ فرمانی کہ یبیع دینہ، آ وتی دینا، وتی فکرا، وتی منہجا، وتی عقیدہ بہا کن، بعرض من الدنیا، دنیا یک خواہشی، یک چیزے طرفا، سمجھے نا؟ تو اللہ رب العالمین پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا تنبیہ کو، کنچے فتنہ پیداگ انت، سمجھے نا؟ فتنہ و فساد فتنہ یا کہ اللہ نبی فرمائے، آ فتنہ دورا، یہ دا فتنہ چہ مراد قتل و غارتگری ہیں، غیر اسلامی جنگ۔ اسلامی جنگ ہما ہیں کہ یک مسلمانے، سمجھے نا، مسلمانانی گروہے، مسلمانانی ٹولی ہے، قرآن و سنت نفاذ واسطہ، عقیدہ توحید نافذ کنگ واسطہ جنگ کن گوں کافراں۔ دعوت تبلیغ کن، دعوت تبلیغ دیما رکاوٹ بنان تو آہن رکاوٹان دور کنگ واسطہ گڑا آ جہاد کن تاکہ دعوت و توحید دعوت، عقیدہ توحید دعوت، اسلام دعوت دیما رکاوٹ برداشت نبی اسلام اللہ۔ ہر کس کہ آ دعوت و تبلیغ دیما رکاوٹ بنے، عقیدہ توحید، شرک و بدعت دعوت نہ، عقیدہ توحید، اسلامی نظام، اسلامی عدل و انصاف نافذ کنگ دیما رکاوٹ بو، آ رکاوٹ دور کنگی ہیں۔ سمجھے نا؟ آ رکاوٹ دور کنگ ءِ واسطہ برے برے ترا اسلحہ چست کنگی ہیں، جہاد کنگی ہیں گوں، سمجھے نا؟ اور تئی جہاد ءِ، تئی زندگی ءِ مقصد ہی ہمشیں کہ ما اے جنگا کنگ، خدائے زمین سربرا اللہ ءِ بندگی بات بی، اللہ ءِ غلامی اختیار کنگ بی بی، اللہ ءِ حکمانی مطابق روگ بی بی، پرچا کہ الحکم للہ، اے حکم اللہ ءِ گیں، الخلق للہ، خلق اللہ ءِ گیں، الارض للہ، زمین اللہ ءِ گیں، اللہ ءِ زمین سربرا، اللہ ءِ انسانیت سربرا، اللہ ءِ نظام قائم بی، الامر للہ، حکم ہم اللہ ءِ گیں۔ تو منی واجہ محترم، چونکہ منی موضوع دراجیں موضوعے، تو ما انشاءاللہ بقیہ گپاں چارمی حصہ توکا بیان کناں۔